السلام عليكم. في هذه الفيديو غادي نتكلم معكم على لونديرونس بالنسبه للاتليتيزم. مي اول حاجه غادي نتكلم معكم فيها هي سيكوا لونديرونس. L'endurance, c'est la capacité de réaliser soit un exercice, soit un effort la plus longtemps possible avec même intensité ou اللي كتكون واحد l'intensité élevée. يعني l'endurance بالعربيه التحمل هو القدرة ديال انني ندير واحد المجهود بدني اطول مدة ممكنة وبواحد الشدة عالية، يعني بواحد المجهود بدني عالي. En athlétisme, l'endurance c'est la capacité de maintenir longtemps un pourcentage élevé de la puissance maximale aérobie PMA. فاش كنتكلموا على PMA المانشيه ديالها كيكون entre 4 minutes حتى 7 minutes. Grâce لهذاك لو طرافاي ديال لونديرونس يمكن ليا ندير المانشيه ديال لا PMA plus que 7 minutes. كاينين دي زاتليت بروفيسيونيل اللي كيوصلوا حتى ل 10 مينيت بالنسبه لا مانتيان ديال لا بي ام ا. مي quels sont les paramètres qui besoin pour travailler l'endurance? On a deux paramètres. Soit on utilise la vitesse maximale aérobie السرعه الهوائيه او القصوى ال VMA، ولا كنستعمل لا فريكونس كاردياك ماكس دقات القلب القصويه ال FC max. بالنسبه لا VMA كنديتيرميني لا VMA ديالي بدي تيست كونتينيو. وملي كنتكلم على لي تيست كونتينيو هما لي تيست لي لو طون كيكون فيكس والاتليت خاصو رياليزي لا بلو لون ديستانس بوسيبل. هنا كنتكلم على لو تيست كوبر 12 مينيت والتيست دومي كوبر 6 مينيت. بالنسبه للاتليتيزم ما كنديتيرمينيش الفيما ديالي بدي تيست ديسكونتيني. فاش كنتكلم على لي تيست ديسكونتيني هما لي تيست اللي كيكون فيهم لالير امبوزي عليا نمشي بها، هما لي تيست اللي تيكون فيهم دي زالي اي دي روتور، و بارفوا تيكون فيهم ان طون دو ريكيبيراسيون. Par exemple, test Gagan, test navette, Vamival, 30-30. Mais يمكن لي نستعمل هاد لي تيست بالنسبة للاتليتيزم باش نديتيرميني دوطخ بارامتر. Par exemple, بالنسبة لو تيست Gagan يمكن لي نستعملو باش نديتيرميني لا puissance musculaire. Concernant la fréquence cardiaque max, FC max, on a deux méthodes. Soit on utilise la méthode théorique, ou là كنستعمل la méthode pratique. بالنسبة la méthode théorique, pour les femmes, on a 226 moins l'âge. طبيعة الحال l'âge chronologique. بالنسبة لليوم, on a 220 moins l'âge. Par exemple, moi j'ai 20 ans. كندير 220 moins 20 ans ديالي كتعطيني 200 اللي هي la fréquence cardiaque max ديالي théoriquement. Concernant la méthode pratique, on va faire un effort progressif et intense. On va courir 1000 mètres plus 400 mètres la plus vite possible. Puis, on va calculer les battements du cœur durant 15 secondes avant de diminuer. Et enfin, on va multiplier le nombre par 4. يعني كنجري مسافة ديال 1000 متر كنريكيبيري entre 1 minute حتى 2 minutes. بالنسبة لا ديري ديال لا ريكيبيراسيون كناخدو بعين الاعتبار لو نيفو ديال لاتليت و تيب ديال لا ريكيبيراسيون. كنعاود نجري مسافة ديال 400 متر اون فوا كنسالي كنحسب لي باتمون دي كور ديالي كنحسب دقات القلب ديالي فواحد المده ديال 15 ثانيه. كناخد داك لو نومبر كنضربو فوا 4 كيعطيني لا فريكونس كاردياك ماكس ديالي. Maintenant on va passer les types de l'endurance. بالنسبه للendurance on a trois types. L'endurance totale où l'intensité ديالها faible, l'endurance fondamentale où l'intensité ديالها moyenne, ou l'endurance soutenue où l'intensité ديالها élevée. Soit كنقولوا l'endurance soutenue ou la résistance douce. بالنسبه للديفلوبمون ديال شاك تيب دونديرونس فاش كنتكلموا على الديفلوبمون خاصنا نتكلموا على دو بارامتر اللي هما نيسيسير: لا ديري دو طرافاي و لانتونسيتي دو طرافاي. وبالنسبه للانتونسيتي دو طرافاي سواء كنستعمل لا فيتيس ماكسيمال ايروبي ال VMA ولا كنستعمل لا فريكونس كاردياك ماكس ال FC max. Concernant l'endurance totale, l'intensité de travail كتكون entre 50 حتى 60% soit من le travail de la VMA soit من la fréquence cardiaque max. بالنسبة la durée de travail كتكون entre 1 heure jusqu'à 4 heures. Concernant l'endurance fondamentale, l'intensité de travail كتكون entre 60 jusqu'à 75% من la VMA
ou entre 60 jusqu'à 70 من le travail de la fréquence cardiaque max. بالنسبة la durée de travail كتكون entre 30 minutes jusqu'à 2 heures. Concernant le dernier type اللي هو l'endurance soutenue, l'intensité de travail كتكون entre 75 حتى ل 85 من le travail de la VMA ولا entre 70 حتى ل 80 من la fréquence cardiaque max. بالنسبة la durée de travail كتكون entre 10 minutes jusqu'à 45 minutes. فاش كنتكلموا على لا ديغي دو طرافاي هنا كنتكلموا على لونديرونس اللي يحتاجها كل اتليت، لان لونديرونس اللي يحتاجها انا اتليت مثلا ديال 3000 ماشي هي لونديرونس اللي يحتاجها انا اتليت ديال 5000، ماشي هي لونديرونس اللي يحتاجها انا اتليت ماراطونيا ولا انا اتليت ديال سيمي ماراطون. لهذا كنعطيو داك لو طون كيبقى فاريي على حساب لا ديستونس اللي كيلعبها كل اتليت. وكذلك بالنسبه للانتونسيتي دو طرافاي هي كتبقى فاريي على حساب لا بيريود اللي حنا فيها، وكذلك على حساب كل تيب ديال لونديرونس.